بسم الله الرحمن الرحیم. شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے. اب میں پہلا تر تاخیر دا تے سخن دینا حضرت قرآن تو آئے ہو ساڈے معزز مہمان میری مراد حضرت مولانا قاری محمد امین محمدی صاحب حافظ اللہ تعالی. میں انہوں دعوت سخن دینا کہ میں بیان اور اپنا شاندار اور جاندار خدا فرما. الحمدللہ الحمد للہ وقف والصلاة والسلام على من لا نبی بعد. اللهم صل محمد وعلى آل محمد وبارك وسلم وسلم عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا صدق اللہ العظیم. واجب الاحترام سامعین محترم، اللہ تعالیٰ دی حمد و ثنا دے بعد انگن تلا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین جناب محمد رسول اللہ سب کر صلی اللہ ہو علیہ دم ماشاءاللہ خطیب اعظم خطیب ایشیا حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب نے آنا ہے اور تسی حالے تانوں نیندہ چڑیاں نے. میرے بھائیو ذرا ہوش نال بیٹھو جوش نال بیٹھو. خطیب اعظم آن گے تے او کی تاثرات لین گے کہ گجر کونے والے اینے سست بندے نے جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے بھائیو جڑی آیت کریمہ میں تو صحابہ دے سامنے تلاوت کیتی ہے، اس آیت اندر رب العالمین نے شان صحابہ عظمت صحابہ دے حوالے نال بیان کیتا. لوگوں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نو اللہ تعالی نے دنیا تے جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے. دنیا تے اللہ تعالی نے اعلان کر دیتا کہ لوگوں رضی اللہ عنہم ورضوا عنہ کہ میں اینا تے راضی اے میرے تے راضی. میرے باپ پیغمبر دے صحابہ بڑی عظمت والے بڑی شان والے صحابہ نے. میرے بھائیو ایسے واسطے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میری امت دے لوگوں میرے صحابہ نو خالی نہ کڈیا جین، میرے صحابہ دوں برا مندا نہ بولیا جین، میرے صحابہ دے بارے اپنے دل دے اندر کوئی بغض نہ رکھیا جین، اپنے دل دے اندر کوئی حسد نہ رکھیا جین کہ فلاں صحابی اس طرح دا
ہزاراں صحابی سرانداں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اتنی عظمت والے اتنی شان والے نے اگر تواڈے وچوں کوئی بندہ عام بندہ اگر اوہد پہاڑ جنا سونا اللہ دی راہ دے اندر خرچ کر دے وین اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ میرا ایک صحابی ایک مٹھی جنا ایک مٹھی جنہیں جو اللہ دی راہ دے اندر قربان کر دے وین اوے عام بندہ اوہد پہاڑ کھڑکا اوہد پہاڑ جنا سونا خرچ کرن والا میرے ایک صحابی دی ایک مٹھی جوں دے برابر نہیں پہنچ سکدا اے صحابہ دا مقام اے اینا صحابہ دے اندروں میں ایک صحابی دا تذکرہ کرنا چاہنا وا آنا ذرا سن لین او صحابی کیڑے صحابی جڑے دن رات میرے پاک پیغمبر دے نال راتاں گزارن والے قدم قدم تے میرے آقا دا ساتھ دین والے میرے آقا فرما دے لوگ جدوں میرا کوئی نہیں سی ادوں او میرا ساتھی سی میری مراد جناب حضرت ابو بکر صدیق سب کہہ دو رضی اللہ تعالی عنہ اور جنہ دے بارے اللہ بھی کہے رضی اللہ عنہما اور میں او تو کیوں نہ کہے رضی اللہ عنہما جدوں صحابی دا نام آوے گج کے کیا کر رضی اللہ حضرت ابو بکر صدیق پھر کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دے صحابہ تے اللہ راضی ہو گیا آنا او کون ہستین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر فرما دینے اے میرا یار غار اے میرا دن راتاں دا یار اے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بڑی عظمت والے بڑی شان والے ایک دفعہ ایک دفعہ حضرت اماں عائشہ رضی اللہ تعالی عنہا اس طرح میرے آقا دے کول آ گئیاں میرے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج صحن دے اندر بیٹھے نے تشریف فرمانے رات دا سمائیں اللہ اکبر اللہ حضرت اماں عائشہ اج آسمان وال ویکھدیاں نے اللہ دے پاک پیغمبر فرما دے نے نہیں عائشہ آسمان والوں کی ویکھی جا رہی ہیں حضرت اماں عائشہ فرماتیاں نے آقا سونیا میں ویکھ رہی ہاں کہ جن نے آسمان دے تارے نے اینیا پتا کسے دی نیکیاں بھی ہون گیاں کہ نہیں اللہ دے پاک پیغمبر فرما دے نے ہاں عائشہ ایک آدمی ایک شخصیت ایسی ہے کہ جن دی نیکیاں اینا تاریاں دے برابر نے حضرت اماں عائشہ فرماتیاں نے اللہ دے رسول جی او کیڑا کیڑی شخصیت ہے جنیاں نیکیاں اینا تاریاں دے برابر نے میرے پاک پیغمبر فرما دے نے عائشہ او ہستی حضرت عمر بن خطاب نے سب کہہ دو رضی اللہ تعالی عنہا اللہ اکبر اللہ حضرت اماں عائشہ انج چپ کر کے بیٹھ گئیاں میرے آقا فرما دے نے کیڑے پاس دلوں لے گئی عائشہ کنا خیالا چپ گئی عائشہ کیڑے پاس دلوں لے گئی عائشہ کنا خیالا چپ گئی عائشہ تیرے باپ صدیق کھٹی جو کھٹی انہیں ایک رات میرے نال غار دے وچ کٹی اینج میرے پاک پیغمبر پوچھ دے نے نہیں عائشہ پریشان کیوں ہو گئی ہے حضرت اماں عائشہ فرماتیاں نے آقا سونیا مینوں اینج لگا جویں تسی میرے باپ ابو بکر دا نام لو گے میں اس واسطے چپ رہ گئی ہاں اللہ دے پاک پیغمبر فرما دے نے نہیں عائشہ اے چلی ہو گئی ہے ایویں گھبرا گئی ہے او تیرا باپ ابو بکر اودیاں دا نیکیاں دی مثال کوئی نہیں اللہ اکبر اللہ او جیڑی رات میرے نال تیرے
ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੇ ਖਾਰ ਦੇ ਵਿੱਚ ਬਹੁਤ ਸਾਰੀ ਸੀ ਉਸ ਖਾਰਾ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਦੇ ਬਰਾਬਰ ਉਮਰ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀਆਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਕੌਣ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾਨ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁਮਾਨ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਿਹਾਬੀ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਨੇ ਦੇ ਬਾਰੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਤਵਜੋ ਫਰਮਾਇਆ ਜੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਆਮਤ ਵਾਲਾ ਦਿਨ ਹੋਏਗਾ ਇੰਜ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਨਗੇ ਐ ਆਕਾ ਸੋਹਣਿਆ ਹਿਸਾਬੋ ਕਿਤਾਬ ਦਾ ਟਾਈਮ ਸ਼ੁਰੂ ਹੋਣ ਲੱਗਾ ਹੈ ਇੰਜ ਕਰ ਚੁਰਾ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਪਹਿਲਾ ਉਮਤੀ ਹੈ ਅੱਗੇ ਕਰ ਮੈਂ ਉਹਦਾ ਹਿਸਾਬ ਲਵਾਂ ਉਹਦਾ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਕਰਾਂ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਸੱਚੇ ਵੇਖਾਂਗਾ ਅਬੂ ਬਕਰ ਖੜੇ ਹੋਣਗੇ ਇੰਜ ਮੈਂ ਖੱਬੇ ਵੇਖਾਂਗਾ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਖੜੇ ਹੋਣਗੇ ਮੈਂ ਇੰਜ ਸੱਜੇ ਪਾਸੇ ਇੰਜ ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਬਾਜ਼ੂ ਪਕੜ ਕੇ ਇੰਜ ਅੱਗੇ ਕਰਾਂਗਾ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਫਰਮਾਨਗੇ ਐ ਮੇਰਿਆ ਸੋਹਣਿਆ ਕਿਨੂੰ ਅੱਗੇ ਕਰਨ ਲੱਗਾ ਜਿਹਨੂੰ ਜਿੰਦਾ ਮੈਂ ਕੋਈ ਹਿਸਾਬ ਲੈਣਾ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਕਿਉਂ ਅੱਗੇ ਕਰਨ ਲੱਗਾ ਵਾਹ ਅਬੂ ਬਕਰ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁਮਾਨ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਿਹਾਬੀ ਨੇਕੀਆਂ ਤੋਂ ਵਧਣ ਵਾਲੇ ਸਿਹਾਬੀ ਯਾਨੀ ਬੜ ਚੜ ਕੇ ਨੇਕੀਆਂ ਕਰਨ ਵਾਲੇ ਸਿਹਾਬੀ ਇੱਕ ਦਫਾ ਨਾਲ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਿਹਾਬੀ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਨੇ ਆਖਿਆ ਸਾਡੇ ਘਰ ਦੇ ਕੋਲ ਇੱਕ ਬੀਬੀ ਏ ਜਿਹੜੀ ਬੇਵਾ ਗਰੀਬ ਵਿਚਾਰੀ ਬੁੜੜੀ ਬੁੜੜੀ ਜੀ ਵਿਚਾਰੀ ਅੰਮਾ ਕਿਸੇ ਨਾ ਕੰਮ ਦੀ ਅੰਮਾ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਜਾ ਕੇ ਇੰਜ ਸਫਾਈਆਂ ਕਰਾਂ ਉਹਦੇ ਘਰ ਜਾ ਕੇ ਝਾੜੂ ਲਗਾ ਦੇਵਾਂ ਮੈਂ ਇਹ ਸੋਚਿਆ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ ਕੇ ਮੈਂ ਉਸ ਅੰਮਾ ਦੇ ਘਰ ਚਲਾ ਗਿਆ ਉਸ ਮਾਂ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਇੰਜ ਸਹਿਣ ਦੇ ਅੰਦਰ ਦੇਖਣਾ ਕੀ ਆ ਉਹਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਪਹਿਲੇ ਹੀ ਝਾੜੂ ਲੱਗਾ ਹੋਇਆ ਉਸ ਅੰਮਾ ਦਾ ਪਹਿਲੇ ਖਾਣਾ ਤਿਆਰ ਹੋਇਆ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਕੱਲ ਇਸ ਤੋਂ ਵੀ ਪਹਿਲੇ ਆਵਾਂਗਾ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਫਜਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੀ ਉਸ ਅੰਮਾ ਦੇ ਘਰ ਚਲੇ ਜਾਂਦੇ ਨੇ ਔਰ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਸਿਹਾਬੀ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਦੇਖਣਾ ਕੀ ਆ ਮੇਰੇ ਜਾਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਫਜਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੀ ਝਾੜੂ ਲੱਗਾ ਹੋਇਆ ਔਰ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਅੰਮਾ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਨੀ ਅੰਮਾ ਇਹ ਆਉਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਸਫਾਈ ਵੀ ਕਰ ਦਿੰਦਾ ਔਰ ਤੈਨੂੰ ਖਾਣਾ ਵੀ ਤਿਆਰ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਅੰਮਾ ਕਹਿੰਦੀਏ ਨੇ ਵੇ ਪੁੱਤਰਾ ਮੈਨੂੰ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਹੈ ਇੰਜ ਆਉਂਦਾ ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਛੁਪਾਇਆ ਹੁੰਦਾ ਹੈ ਚਾਦਰ ਚਿਹਰੇ ਤੇ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਹੈ ਔਰ ਮੇਰੇ ਘਰ ਸਫਾਈਆਂ ਕਰ ਜਾਂਦਾ ਹੈ ਮੈਨੂੰ ਖਾਣਾ ਵੀ ਤਿਆਰ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਕੱਲ ਇਸ ਤੋਂ ਵੀ ਪਹਿਲੇ ਆਵਾਂਗਾ ਤਹੱਜਦ ਦਾ ਟਾਈਮ ਹੋਇਆ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਆਪਣੇ ਘਰੋਂ ਨਿਕਲੇ ਔਰ ਅੰਮਾ ਦੇ ਘਰ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਔਰ ਦੇਖਦੇ ਕੀ ਨੇ ਉਹ ਕੋਈ ਆਦਮੀ ਹੈ ਆਪਣੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਛੁਪਾਇਆ ਹੋਇਆ ਹੈ ਔਰ ਅੰਮਾ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਸਫਾਈਆਂ ਕੀਤੀ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਸਫਾਈਆਂ ਕੀਤੀ ਜਾ ਰਿਹਾ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਲੁੱਕ ਲੁੱਕ ਕੇ ਵੇਖੀ ਜਾ ਰਿਹਾ ਕੌਣ ਹੋਏਗਾ ਔਰ ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਨਹੀਂ ਵਿਖਾ ਰਿਹਾ ਇੰਜ ਅੱਖਾਂ ਹੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਉਹਨੇ ਸਾਰਾ ਕੰਮ ਮੁਕੰਮਲ ਕਰ ਲਿਆ ਤੁਰਨ ਲੱਗਾ ਮੈਂ ਉਹਦੇ ਕੋਲ ਚਲਾ ਗਿਆ ਮੈਂ ਆਖਿਆ ਵੀਰਾ ਤੂੰ ਆਉਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੀ ਨੇਕੀਆਂ ਕਮਾ ਕਮਾ ਕੇ ਲਈ ਜਾਂਦਾ ਮੈਂ ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਚਿਹਰੇ ਤੋਂ ਕੱਪੜਾ ਹਟਾਇਆ ਵੇਖਣਾ ਕਿ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਐ ਕੌਣ ਅਬੂ ਬਕਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁਮਾ ਨੇਕੀਆਂ ਤੋਂ ਵਧਣ ਵਾਲੇ ਸਿਹਾਬੀ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇੱਕ ਦਫਾ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਫਿਰ ਕਹਿ ਦਿਓ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ
چندے دا اعلان کیتا چندے دا اعلان کیتا حضرت عمر بن خطاب کہندے نے آج میں نیکیاں تو سب تو زیادہ بد کے وخاواں گا میرے تو اج کوئی نہیں بدے گا حضرت عمر بن خطاب نے اپنے گھر دا ادھا سامان لے اوندا اور ادھا اپنے گھر رکھائے میرے آقا دے کول لیا کے رکھ دتا اور اے تھوڑی دیر بعد حضرت ابو بکر بھی آئے اپنا سامان لیا کے میرے آقا دے کول رکھ دتا میرے آقا فرما دے اے عمر کتنا کو سامان لے کے آیا میرے آقا نو کہندے نے آقا سونیا ادھا گھر رکھایا وان ادھا تواڈے کول لے کے آیا وان میرے آقا پھر پوچھدے نے اے ابو بکر تو کتنا کو سامان لے کے آیا حضرت ابو بکر فرما دے نے آقا سونیا جنہ بھی گھر سامان سی میں تواڈے کول ہی لے آیا کہہ دیو سبحان اللہ میں شان ابو بکر بیان کر رہا ہوں انہاں دا شوق ہے نیکی یعنی کہ انہاں دی نیکیاں دے اندر بدنا لیکن تسی نیکیاں کمانا نہیں چاہندے شان صحابہ نو سن کے سبحان اللہ رضی اللہ تعالی عنہما کیا کرو تاکہ تہاڈیاں نیکیاں ودن صحابہ کرام تا نیکیاں دے اندر بڑھتے سن لیکن تسی کوشش نہیں کردے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو بکر کتنا کو سامان لے کے آیا حضرت ابو بکر کہندے نے آقا سونیا جنہ میں سامان گھر وچ ہے سی میں سارے دا سارا میں تواڈے کول لے کے آ گیا وان آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ابو بکر گھر وچ کی رکھ کے آیا میں حضرت ابو بکر فرما دے نے آقا سونیا گھر وچ میں اللہ اور ان دے رسول دی محبت رکھ کے آیا وان اے میرے آقا دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین میرے پاک پیغمبر دا آخری فرمان میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام مسجد نبوی دے اندر تشریف فرمان میرے آقا فرما دے نے اے میرے صحابیو تواڈے اندروں اج کنے روزہ رکھیا ہویا ہے کوئی صحابی نہیں بولدا حضرت ابو بکر کھڑے ہو گئے کہندے نے آقا سونیا میں اج روزہ رکھیا ہے میرے آقا پھر فرماندے نے اے میرے صحابیو اج کنے مسکین نو کھانا کھلایا میرے آقا دا صحابی ابو بکر کہندے نے آقا سونیا میں اج مسکین نو کھانا بھی کھلایا میرے آقا پھر پوچھدے نے اے میرے صحابیو اج کنے بیمار دیتے مالداری کیتی ہے بیمار پرسی کیتی ہے حضرت ابو بکر فرماندے نے آقا سونیا میں ابو بکر نے اج بیمار دا پتا بھی لیا ہے میرے آقا پھر فرما دے نے اے میرے صحابیو اج کنے جنازہ پڑھیا ہے او جنازے تو بعد مردے نو کنے دفن کیتا ہے میرے پاک پیغمبر دے صحابی واہ ابو بکر تیری عظمت تو قربان تیری شان تو قربان تیری شان تو قربان یا اللہ ابو بکر دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمان حضرت ابو بکر پھر بول دے نے آقا سونیا میں اج جنازہ بھی پڑھیا ہے اور اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے میرے صحابیو سن لو کہ اے جڑیاں نشانیاں نے اے جڑیاں چیزاں نے جس بندے دے اندر شامل ہو جان گیاں اللہ رب العالمین اس بندے نو جنت دے مقام عطا کر دے گا میرے پاک پیغمبر دے صحابہ دے کرام دے بارے ایسے واسطے اللہ رب العالمین نے فرمایا واسا یو جنب حل اتقا الذی یؤتی ماله یتزکا وما لأحد عنده من نعمت تجزا الا ابتغاء وجه ربه الاعلى نے پاک پیغمبر دے صحابی جنت جنت دے اندر جان گے انشاءاللہ دعا کرو اللہ تعالی سن سب نو شان صحابہ نو اللہ سمجھنے دی توفیق عطا فرمائے اور اللہ تعالی کروڑا کروڑا رحمتاں نازل فرمائے صحابہ کرام دی قبراں تے وما توفیق الا بالله وما علینا الا البلاغ